Sumak, sumaktır. Şimdi, sumak. Listo. Yasin. Bu ne benim de. Fatih. Fatih. هل نفسي نفسي هل نفسي هيدي مهرب شكراغي لي بدناني يكي باجان وخيارة واه كلوراتي تريش كم هنا تريشي جيك رجبو قريداني Ya çuva hani ta kırmış ha gram alın mı? Sizde maçka açın. Maçka var ne yaptım? Ya açka başa. Alo. Bilmem ne Vallahi bra. Elbette mi hadiye şartla mı hacı? He? Elbette şartla mı şartla? Kim bu şey? Hacı adamım, ben tabi yoksun. Biz eser bana hiç çıkar, hiç kasıyla ki. Sen hiç kapta onu çıkarım diye. O zaten aram ne gidiyok? O zaten aram ne gidiyok? Fazlas karım rahat mı? Bir de ne aram? Oh. Edeka be, ne kadar sıfırlamış ki? Ezi çek, yüce çek. Yani ve etkiye de ki. Gel, gel. Kaç bir fotoğrafı koştarmış yani ve çöğe az çıtkım. Smak hasadayı zaten sona ve imkanı da uya bina ki. Ve jaydi ver ve deh pazar oja gündüyle tıkabıtın. Kim maya el navraza. Ece ve gaji jibogu herkesi hasad kriya emleviya müşteriye mene go fiyatı keliye bıxın. O iro ji emhat ne da uya fiyatı ji. Merçoğrı persi. Ani go fiyatı ki uygun gole xisti medavi na ki vega hali hazır 15 lira ya. Yani 15 var aha mefrut. Saladi naqbina 12 ve 13 hada mefrut. Ve paşi piçki baha bu le mefrut bu. Ama isal elhamdülillah fiyatı na ki baş rağbet zahfa u isal hatin jiz baş. Gündi gelaki memnun. Xozi her tişte mevka smaqi bana. دبیجن دبی حتی ویج دولتی تخازن دبی جبو چانین چاندنا سماقی هم تخازن گو تارم جمر بی علی کار یعنی هنک دبی می عرضی خدا هی گو چی ببی هم نزن بچینن چاندنا سماقی صور نکن و گل را ویجی جهر تشتی ما باشترم سماقا گو های کسی نه چاندیا جبابی ما وشکال که ما حتی ایرو کسی منه دیتی گوتی والا مسماق چاندیا گود د عرض کی دا تاک شیند بی د سالا خودا بسی چار بلما جیز زیده دی بی یعنی جرایا شیند الحمدلله جرابه مرا خدا تعالی اف داما چشکی تیر اینه به هیوه منین و دمسا منین و تره منین اف سماقه ها بو باش خشکی دی منین ایسان و سماق چه خاصی فرود چلو بو؟ اولا پازدو ها جبی مسلمانی ها کریا پکی اون چلو دو فروشن؟ والله ام دینه هفدو ام تینه ویدری ام سرات کتکنو ام دینه وی مسلمانه هنه که کریو دیبه بار بده ها بو ای سال پازده ها یعنی من ممنونه ام چو شکر الحمدلله جرا بیم بره چه بده ما با راست والا ای سال شخو به هیو جینین فستق جی که من سماق باشه ای سال سماقاش فیره جی یا قنجا قالی تاوی ناکه برنجیا هر سال خودش جو راضی به دوکن ما از تیم سماقا و ناکت کرم و املف نامین نه حیری فیتی جی همه املف تکنو هر سال است کرم سماقا و مجی ممنونن او جیج ما ممنونن و حالو ای سال فقیرات شکی دینینا او سماق تنیا هم تخوازن گو هیجی بحاتر بانا گوا پیاسا حالو ما پازده ها کری سال سپار مبدها کری ای سال باشه شصدی پنجه چه سر یوزده علی زمخواریه باشه گوره افلاسیون باشه تمامه گنده بولگی هم تشن حتاب کر بوران حتاب گنده کرجوس خرابه بنا دیر دیل رخی حبز بنیا هم تاوی تشن خوده چه نصیب کر
خودت چی نصیب کرد. به جا دبلگی دیا ور قنجا یا خرابی بنا قنجا یا رخی کر بران مرا نیوا قنجا. امجی راستی مالی قنجت کرن ای پی سم زحف نکرن. فیات الگورا قالیتم عیارت کن و جا ایرو جدها سماق ها حتی پازده ها. یعنی سماق لفرخت کرد یا قنجو پیس.